ማቴዎስ 25 ካብ 14 ቀልጢፈ ከምብዮ እሞ ኣብቲ ቀንዲ ተኣሽመ ክኣትዮ ብድሕሪ መገሻ ከም ዝደለየ ሰብ እሞ ንገላውኡ ፀዊዑ ገንዘቡ ውሃቦም ዝሃቦም ኢሉ ነፍሲ ወከፎም ከከም ዓቕሞም ድማ ሂብዎም ንሓደ 5 ምክሊት ንሓደ ከዓ 2 ነቲ ካልኣይ ከዓ 2 ነቲ ሳልሳይ ድማ 1 ሂብዎም ገሸ ኢሉ ነፍሲ ወከፎም ግን ከከም ዓቕሞም ሂብዎም እቲ 5 ምክሊት ዝወሰደ ብኣብኣ ኸይዱ ብኡ ነገደ 5 ካሊእ ምክሊት ድማ ወሰኸ እቲ በዓል 2 ከዓ ከምኡ 2 ካሊእ ረብሐ እቲ ሓደ ዝወሰደ ግና ከይዱ ምድሪ ኩዒቱ ወርቂ ጎይትኡ ሓብአ ድሕሪ ብዙሕ ዘመን ከዓ ጎይታ እቶም ባሮት መፀ ምሳታቶም እውን ተፀባፀበ እቲ 5 ምክሊት ዝወሰደ ካሊእ 5 ምክሊት ኣምፀአ ጎይታይ 5 ምክሊት ሂብካኒ እንሆ ካሊእ 5 ምክሊት ረብሓኩ እናበለ ቀረበ እቲ ጎይትኡ ሕራይ ኣታሕያዋይ እውን ባርያ ኢልዎ እቲ ጎይቱ እንታይ ኢልዎ ሕራይ ኣታሕያዋይ እውን ባርያ ብሒደት ተኣሚንካ ኢኻ እሞ ኣብ ብዙሕ ክሸመካ እየ ናብ ሓጎስ ጎይታካ እትዎ ኢልዎ እቲ 2 ምክሊት ዝወሰደ ድማ ቀሪቡ ጎይታይ 2 ምክሊት ሃብካኒ እንሆ 2 ካልእ ምክሊት ረብሓኩ በለ ጎይትኡ ከዓ ሕራይ ኣታሕያዋይ እሙን ባርያ ብሒደት ተኣሚንካ ኢኻ እሞ ኣብ ብዙሕ ክሸመካ እየ ናብ ሓጉስ ጎይታኻ እትሆ እቲ ሓደ ምክሊት ዝወሰደ ድማ ቀሪቡ ጎይታይ ዘይዘረእካዮ እትዓፅድ ዘይበተንካዮ እውን እትእክብ ፅኑዕ ሰብኣይ ምዃንካ ፈሊጠ እሞ ፍራሃኩ ከድኩ ነቲ ምክሊትካ ኣብ ምድሪ ሓባእኩ እንሆ ገንዘብካ በሎ እቲ ጎይትኡ ግና መሊሱ በሎ ኣተኽፉ ኣሃካይ ባርያ ዘይዝረእክዎ ከም ዝዓፅድ ዘይበተንክዎ ከም ዝእክብ ፈሊጥካ ኣለኻ እምበኣሲ እቲ ገንዘበይ ንሸረፍቲ ክትቦም ንተገብኣካ ነይሩ ኣነ ከዓ መፅ ምስ ወለዱ ወሰድክዎ ደጊም እቲ ምክሊት ኣግድፍዎ እሞ ነቲ 10 ምክሊት ዘለዋሃብዎ ንዘለዎ ዘበለ ኩሉ ይወሃቦ ይወሰኾ እውን ነቲ ዘይብሉ ግና እታ ዘላቶ እኳ ይግድፍዎ ነዚ ዘይጠቅም ባርያ ግና ኣብ ናይ ወፃኢ ፀልማት ደድቢዎ ኣብኡ ብኽያትን ምሕርቃ ማስናን ክኸውን ኢሉ ግን ታቐንዲ ኢምፖርታንት ደልያ ዘለዎ እምላኽ ዝተመስገን ይኹን ኩላትና እንታይ ተዋሂብና ኣለና ምክሊት ተዋሂብና ኣለና ዕዮ ወንጌል ክንዓይ ምክሊት ተዋሂብና ሕጂ ታቐንዲ ወንጌል ድማ ኣዝዩ ጥዑም ብስራት እዩ ጥዑም ዝኾነ ብስራት ወንጌል እዩ ንዝተሰበሩ ልቦም ዝዝንን ንዝሓምሙ ዝፍውስ ንኣብ ፀልማት ዘለዎ ናብ ብርሃን ዘእቱ ወንጌል እዩ ስለዚ ተቐንዲ ሕጂ ደልያ ጎይትኡ ከዓ ሕራይ ኣታሕያዋይ እሙን ባርያ ብሒደት ተኣሚንካ ኢኻ እሞ ኣብ ብዙሕ ክሸመካ እየ ናብ ሓጎስ ጎይታካ እተይዎ ኣነ ንስኻትኩም ተኣሚንና ምክሊትና ምስ ነጀርፍ ሞትን ትንስአን ጎይታ የሱስ ክርስቶስ ምስ ነበስር ፅባሕ ንግሆ ኣቱም ሕያወት እሙናት ባሮት ናብ ሓጎስ ጎይታኹም እተወክለና እዩ ስለዚ ኣነ ንስኻትኩም እንታይ ክንከውን ይግበኣና እሙናት ክንከውን ይግበኣና ኣምላኽ ዝተመስገነ ይኹን ስለዚ ወንጌል ቀንዲ ነገር እዩ ወንጌል ማለት ኣውራ ነገር እዩ ሞትን ትንስኣን የሱስ ክርስቶስ ኣብ መስቀል ቀረነ ዝፈተ ብዛዕባ ወንጌል እዩ ሰባት ምድሓን እዩ ኣውራ ነገር ኣምላኽ ድማ እንተ ብብዙሕ እንተ ብሕደት ምድሓን ኣይሰኣኑ እዩ ስለዚ ኣብ ቀዳማይ ዮሃንስ እንታይ ኢሉ ቀዳማይ ዮሃንስ ካብ ፍቕዲ ሓደ እቲ ካብ ፈለማ ዝነበረ ኢሉ ካብ መጀመርታ ዝነበረ ኢሉ ይኹም ቅድሚ ምስራት ዓለም ዝነበረ ካብ ጥንቲ ዝነበረ ኢሉ ንሕና ድማ እንታይ ዝገበርና ኢሉ ዝሰማዕናዮ ኢሉ ኣብ ቀዳማይ መልእኽቲ ዮሃንስ ካብ ፍቕዲ ሓደ እየ ዝንብ ዘሎ ግን እንታይ ኢሉ ካብ ጥንቲ ዝነበረ ንሕና እንታይ ዝገበርናዮ ዝሰማዕናዮ ክሰምዕ ትኽእል ኢኻ ዘይክትርኢ ትኽእል ኢኻ እንደገና ዝርእናዮ ኢሉ ሳልሳይ ድማ ዝጠመትናዮ ኢሉ ምጥማት ኣእዳውና ዝረምሰስኦ ብዛዕባ እቲ ቃል ሂወት ኢሉ ብዛዕባ እንታይ እዩ ዝኩሉ ዝዛረብ ዘሎ
بزعبات قال يوت يوم رات عادي تاورا نجر اتقال يوت يود ما تغلصت يلو تامس ابوز نبرت انا خات تغلصت هيزل عالم يوت رينا انا مو يلو يوم رينا انا مو طعمنا انا مو نمسكر لكم نقركم يوم رات عادي كن انت يلو تامس ابوز نبرت يوت يود ما تغلصت يلو تامس ابوز نبرت يوت انا خات تغلصت نزل عالم يوت رينا انا مو طعمنا يا انا مو استمعنا انا مو نقركم علينا نمسركم علينا يوم رات عادي زعامه يطعمي املا استمسكين كبدق دق صلما تاب زغرن برهان دكون اتينا زعاتنا نتوما صلما زلو ما تنغبر غبا اناي اتي استعامنا يو اتي زرينا يو زرمسسنا يو كنغري غبا انا نسخاتكم وين يجعو حبرتنا حب نسخاتكم وين حبرت مسانا انتخلوكم لنا اتي زرينا يو اتي سمعنا يو نقولكم علنا يوم برغات عادي سمعنا يو زرينا يو تهل قولكم علنا نقول دايكن تقبلوا حبرت مسانا انتخلوكم عبد الله زلوم حبرت مسانا انتخلوهم لنا صباح نمسك الكنوز حاجوسنا انتم لا اذا نكرناكم حاجسنا انتم لا تهن قبلوا زي نكرناكم سلازي انا نسخاتكم من وينجل من قصة أملا كنا بسر أنا بزعبا وينجل مدن تنسي أنا يسوع كريستوس كنا بسر صار كل ونا يقبو أملا قصة مسكين يقول سلازي كن تايلو أتي سمعنا يو زرينا يو زتمتنا يو أداونا زر بسوس أو بزعبا تكالي وتي أنا زار بسمنا بزعبا تكالي وت important نقدر إذا أمسك الكلام نستسقل قوي تاني يسوع كريستوس مدن تنسي نقدر قبانا كنبل أقبانا أم نقص تمسكني يقول سلزي نقول له هزبي زخون دم أنت أقوي تاني أسكروس أبي حاجز نقول له هزبي أفريقاوي نيروباوي نأمريكاوي نإيشاوي أبي حاجز أقوي تاني أسكروس استقبله زبله أبي السلام أبي هداتي زخون لكن أنت من استقبله أقوي تاني أسكروس استقبله نقول له أم نقص تمسكني يقول نقول له هزبي زخون أبي حاجز إمو كل حزب يزغون ابي سلام ابلك اسكن كيدنا املاخ سبحات يقولنا املاخ استمسكني يقول سم اغزابير يبارخ اورا نغير اورا ايو تايلو ابلك اس لقاس كلته كبت شعاتهم بيه اتملاخ دما نهولمي مدحاني اب عد داوي توليد لكم سلازليلو نسخ امنيو كريستوس غويتا كريستوس غويتا كل حزب يزغون ابي حغس أبشركم اللهم من تايلو أيت فرو يو كل حزب زخون تايقو تاني سكروس أبي حكوس أبي السلام أبي هدات سز أنا نسخاتكم يمكن قبل بنات ولدي نتم قبل بام زيت ولدين وانجل كنا مسكرك بعنا يوم برغات فادي أملا جن وتاني سكروس جن كل حزب زخون أبي حكوس نعم نقص فاتي قنو سمك زابير بارخ سزي نز أبي حكوس زخون أبي السلام أنا نسخاتكم من بجزئين بزي جزئين وينجل كنا بس ترقبانا سلزوكي باولس وينجل قدمنا هداوي كومو دم ما ننسر أو نزأمن زبل حيل أملاق نمرحاني مو بوينجل حفر برغات عادي بوينجل حفر سأل ماتنا قنديتنا برهان زأتونا موتنا وسيدو أبيوت زأتونا دغنتنا وسيدو أبهابتي زأتونا أي حفرني سلزي باولس قدم وينجل قدمنا هداوي كومو دم ما ننسر أو زأمن زبل كله حيل أملاق نمرحاني مو بوينجل أنا حفرني له ولا أنت تقطعه ولا تتجبره هاي حفرني له سيد بوينجل أنا نسخت من كنا حفر أجب أنا نيو أملاق استمسكني يقول سمك زابير بارخ أب قدام أي بيتوس دم أن تايلو من أنت خد نجري له أنا نسخت من كن نجر يجب أنا كن الزارب يجب أنا دايك أملاق دايس لزقنا حريات ولدينا نحن كهناتنا نحن نعرقنا أنتوا يقوم إلى تحديد كبدمك كبزل على تاتن قوم قتاتن هزبن أهزبن نعم لخزون السبات عدي كالي خميلو نعم لخزون دم من قستن كهناتن غير كام أم در دم خنوك سيوم تيهم من قستن كهناتن كوين أم در تاعنا خنجب نجس كن نجس كن عرق سعد دجن نبدمو
كن عريق حواتي املاح ستمسكن يكون سيزي خاب قدامي بيتروس خاب معرف كل تخمجيلو من تخوت نغرو كتبسريلو املاح ستمسكن يكون قال حق كنغر حواتي قال مسقل كنغر سبات قدعنو كنهر هرر كنبل قند عيو غويتا كن عي املاح زحق سبح زبلو وينجل كنصرح حقنا نسخاتكم إلو دقنات إتخاب تسلمات نابت زكرم برهان تسوعكم من تخط نقول إلو حري ولدو نايمن قسكينات قدس هزبي تريد أملاق زغنكم هزبي أهم إلو يوم برهاتو هاتي نحن أنت أين حريات ولدو قن كن نقر منقار مزدراب كن زارب سقن بلا يكون سيز أن نسخاتكم حريات ولدينا قدس هزبي تريد أملاق ولدينا تخن قبر وينجل كن نقر ونجل كنا بسر كدم حزب املاخ اين برنا حجك انتينا حزب املاخنا كدم حريات اين برنا حجك انتينا حرياتنا كدم ولدي نبرنا حجك ولد املاخنا نيبونا عيقن عي انا نسخاتكم نيغبانا يوم برغات هادي زي باولوس ونجلنا بحيلن منفس قدس نبر بوزح مرد انبر بقال طرايد ما يكون يلو ونجل كنغر كلخا مس مس حيل املاخلو ما اسرتم فتح حيلي سلماتم زقنت حيلي لبهم زرت عائلة قال له ما عزقن وينجل كتزار كلها يوم بروح عادي وينجل كيت كأي زمسك تز أنا نسخاتكم تزبنا خدعن زين أمم تقول زلنا هاجر كدعن سل كل سب كدعن وينجل كتزار كبانا تراك أبجو بانا كان حزق بانا تاب يلا حزناون كنت ستحك بانا وينجل بقول يزمسك بماليات مسك بتاب يلا تمسك بتراكات مسك يوم برخاتو هذي بقول ليز مسكر أملا بقول ليز عي سأز أنا نسخاتكم بونجيلكن أي نعبر أملا خست مسكين يكون سمك زابير ببارخ سأز يقول تاني ناس كتوس أبكل لا قري دايلو أبي صلاتهم ونجيل من نام هاريلو أبي ماتيس ونجيل ماتيس هارو عن تايلو قول تاني ناس كتوس أبي صلاتهم نام هاريلو أبكل لا قري لا أبي صلاتهم يمرنيلو ونجيل من قست أملا خدمة يسبقنيلو تنسحو تملو سبنيلو كل حمام من الناس عندما انت يكبر نيرو يحو نبره وريد ما انت يكون نيرو أب كل سر يوزع رغم برغات عادي مسنا ونجل صغير حيل أملا خلو قوي تاني أسكس أزم حجي أباينا وهم كوي زعي أباينا وهم كوي زعي سلزي قوي تاني أسكس أزم تايلو أب كل قليلا أبيت صلاة من نامار ونجل من قست أملا خدما الناس بخي كل حمام من الناس نحوي يزور نبره وريد ما تكوني أبو الله سوري أوزع يوم برغات وادي تورين تأوزي قلت أنا سكسس أبي صلت يمهرانو وانجل من قصة أملاخ ما يسبقالو كل حمام من الناس عندما يحولو زينة يوم تعمزون زينة يوم غنديز تجنقو نفس سلام زمس زينة يقول سيزم سوطة بكلهم ببعينة حمام ذلو ودما تقنملو ناقو أمسلو ناما نامش أملو ناقو يتاني سكسس ببور حيز العالم مساو عدن حمام باريان استفاد يعني تمامنا امشملو كويت هذا ما فويس وام كلهم كاب جليلان كاب يرسالمن كاب يهودان كاب معدي يهودان سندما بزحسب صعبو تدعي رسيم جن كويت هذا سوس أجر نقول حمام عند الناس سندما حيوان استاذ مسناي وانجل حيل نتالو نافوس حيلو كي تجاوبي أهم فوسي سبب نوركم الأملاك تزارب كلها سب منفسهون سكاون يفوز من يفوز جن من ينزق إلى الزلو قوي تيسوس أنا نسخاتكم من تاريخ نقبل جنال لنا إذن هذا ما كنا نبرا لنا سبحاتنا أملاك وينجل كتزارب كلها بزوح نقر يزغو استعصري فتحو بزوح عينة ما أسترت إزلو حمام يودق سألماتي قمتت سباتي لحنو سلزي إتي إنا زوري تسبوز قباري لومونا اللي السيد خمان تنا زوري سناي نقر زقباري قوي تيسوس لمونا الله يتخمن أملاك ستمسكين يقول سمك زابير يبارخ هاللويا ساين مسخم كوين دمى كأي لمونا الله سلزكو إيو ويتاني يسوس وينجل سبقه بقالوا دمى منافس تأوتسى حمام ذلهم كلهم دمى أحوي يوم ويتاني يسوس وينجل سبق كلهم حماد دمى يفوس كلهم بقال انت تأثر وانت يقبر بقالي يفوس يوم برغات وعد قوي تاسك سلام دما أباين نبغهم كون إزعيو هذا لو تنكو تتمالي عايز نبغ قوي تا لومي عيلو نزل ألم دما خاي
يوم كم زمن زمرة صنعنا تمالي هي ياوي لوم هي ياوي زل عالم نما هي ياوي يتلوطن لوم انت مال زل عالم غيتانس كوزس نسو هي ياوي يتلوطن املاك استمسكن يكون كبرن سبحات ان غيتانس كوزس يكون سلازي استسغرو استچنقو املاك كل كزي ايد مزركع يوم برهاتو عادي زحام ما يفوز استاثر يفتح زحازن يصنع لبو استسبر لبو زنن زعارق يخدن زعام نزطمي يدما يبلع زعارق يدما يخدن من زي ويتن يا سكسوس يوم برهاتو عادي زبرخ زونا املاك بساينو ساومنال سز اباينا بهم كوين دم عايز عايز يجي املاك سبحات يكونو سلازن تايلو اب ماتيس شمنته كاب اثر شديسه مشات مسكونه أغان أنت سحادروهم وزحاتنا أبو أم تصليلو يقوم برهاتو حاتي ونجيل ماتس شمان تأسر شجيك سبع أسر شعاتي مشيت مسكوني أغان أنت سحادروهم وزحاتنا أبو أم تصليلو أم تصليلو وحداتا يكون يقوم معارك ندي يشنقوهم يشقروهم نيرا كبرين سبحات النقوة تياسك سوزون بغالو نتايلو شعو مشيت مسكوني أغان أنت سحادروهم وزحاتنا أبو أم تصليلو إتبنا بإسياس نسنو دغامنا وصدو نحمامنا ونصرع التبالم انت خفصم بقالو منافس تاوت حمام دلهم كلهم دما احوي كلهم احوي بقالك انت ياوتي منافس تاوت حمام دلهم انت غيرو كلهم حوي كن انت بنبي اساس انت وصدو نتخامنا وصدو حمامنا دما انت غيرو صرو استبال صف انت خفصم املاك استمسكن يقول بقالو انت غير منافس تاوت كلهم ما دما يحويو ونجل منجست أملاخ سبيقو استسبارو لبو استسبارو دما لب زنينو نز عارقوز غدنة نزتج أنو السلام ذهبي ويتانس كسوس لمون الله تاي قبرن أيدخمن الله قيدا لمون تاي قبرن أيدخمن نسو هياويو أملاخ استمس كنيقون إمان تراي إمان تراي أيتفرنبر ويتانس كسوس نسو هياويو اتتمال زنبرة لمون هياويو أملاخ سبحات يقنو املاح ابو غيتا يسكسس سبحات تكونو كمي بهبلن ابو غيتا يسكسس بويدا بطعمي دسبلن اب قال اي قرنطس ما كاينا نحنا انت اينا ما ازا كريستوسنا حنا انت اينا مشيكم انا سحاتكم ما ازا كريستوس امباسادرات نا كريستوسنا لوغات نا كريستوسنا نا جو بايدن اكونا نايتن تنا اكونا غنا منينا نا كريستوس يوم الخطوات احنا ما ازعنا احنا ابذلنا ما ازع الله نحن ابذلنا برهان الله برهان تطيق انت يقول سلمات مش قول انا نسخاتكم ابذلنا يا برهاننا يقول برهان زكون قلت يا كريستوس مسال الله املاك سبحات يقول احنا دم ما ازع كريستوس هناك اب كلاي قرنطس كاب كلته ما عرف كلته كاب 10 4 جنا خينت بكريستوس كل ساعه نبع عاوز مرحنا يلو باناون ما أزاف الأتو أقول وتعزق الأملا سبحات يقولوا كنا غيت بخروسس كل ساعة من تعز مرحنا نب عود بعنا خن تاعي كبر ما أزاف الأتو أقول وتعزق الأملا أقول قلوب وتعكون أبصرها ما أزاف الأتيها أب أما أكل المحبركة ما أزاف الأتيها أب أزام تغيركة ما أزاف الأتيها برهان خن سرا تو مدريها توم زغنا ما أزاها مالت تلو أما أكل إتم زدحون إتم زدحون أب كلمة أملاخ ما أزا كريستوس إنا أما أكل إتم زدحون إتم زدحون نحن تأينا ما أزا كريستوس إنا ما أزا كريستوس أملاخ سبحاته إنا نزك إلا تزي نزي أتم كم موت نموت نتي أتم جن كم يوت نبي وزب الصح شت تأينا نتم نقول تأينا كريستوس مسمس كرنالهم زقبلوه كم يوت نبيوت نتم زنات قوة موتاتهم كموت نموت هنا أنت أين ما أزع نزق إلى تزلزل لهم اللي يشوف يقوم برقعة واتي نتي أتم كموت نموت نتي أتم كبيوت نبيوت زبل سحشت تأينا نزق إلى تزلوه جن مني بأملاك تدريخنا بقرهنا تاب كل ما أملاك بكل سس كوننا نزارب على نمبر كم تم بزحات قال أملاك زحاوس وجن تأكلنا أكلنا يقوم برهات واتي جن أنا نسخاتكم ما أزها كرسوس نعم لخص سبحانه
ጥዑም ሽቶ ኢና ነና ምንነት ከምፍላጥ ጣም ግዳሲ ምንነት ካፍልጥካ እየው ወንጌል ሙጻ ጣም ይግዳሲ ስለዚ ግና ከእት በክርስቶስ ኩል ሰዓና በአወዝ መርሐና በአና ድማ ማዛፍ ልጦቱ አብ ኩል ቦታ ዝገልጻም ለአንተ ይሁን ነው ስብሐት ይሁን ነው ክብር ይሁን ነው ምስጋና ይሁን ነው አብያት ይሁን ነው አምላክ ስትመስገን ይሁን ስም እግዚአብሔር ይባረክ ስሙ ይባረክ ስሙ ይባረክ ስሙ ይባረክ ናክስ ተመስገን ይሁን ሃሌሉያ አብሲያስ ድማ ከምጂሉ አብሲያስ ድማ ከምጂሉ ትናዘረ ጽቡቅ ዝገበረ ጎይታ ይስለሙን አለው አይደኸመን አይደኸመን አትም ሰባት አይደኸመን አለው አብዙፋኑሉስ አብዙፋኑሉ ትማሊ ይገብር ለም ይገብር ዘል ዓለም ይገብር አምላክስ ተመስገን ይሁን በአኺ በአኻ በአና ይዝገብር ይሁን ብሩካት ዋዴ በኸላ ይኮን ይዝገብር ብደቁ ይዝገብር በካህናት ይዝገብር በሑሪያት ይዝገብር አብኢሳያስ 40 ኸምዚ ኢሉ አትብስራት እትብስር ጽዮን ኢሉ አብኢሳያስ 40 ካብ 9 ኸምበ ካብ 9 ኸምዚ ኢሉ አትብስራት እትብስር ጽዮን ናብ ነዊሕ ከረን ደይብ ኢሉ ናብ ምንታይ ደይብ ናብ ነዊሕ ከረን ደይብ ኣብ ነዊሕ ከረን ደይብ ሰብ ኩሉ ይሰምዖ ኣብታሓዘሉ ክስምዓክል ግን ኣትብስራት እትብስር ጽዮን ጎይታ የሱስ ክርስቶስ መድሓኒ ትብል ጽዮን ጎይታ የሱስ ክርስቶስ ይመጽ ኣሎ ትብል ጽዮን ናብ ነዊሕ ከረን ደይብ ኣትብስራት እተበስር ኢየሩሳሌም ድማ ድምፅኺ ብሓይሊ ዓው ኣብል ኢሉ ብዘይ ፍርሃት ኢሉ ኣይትፍርሒ ዓው በሊ ንኸተማታት ይሁዳ እኖ ኣውላኩም በሊ ንኸተማታት ኦክላንዲ ሳን ተረዛ ሳን ርፍኤል ኩለን ኣብዚ ዘለዋ መላእ ኣሜሪካ እኖ ኣምላኩ ይመፅ ኢል ክበስር ኣበስር ግን እንታይ ግበሪ ኣብ ነዊሕ ከረን ደይብ ንቕሒ ማለት እዩ ደቂስካ ኣዕየን እዩ ኣምላኽ ንደቂኻ እዩ ዝዕየ ክትነቃዕ ኣለካ ክትብርታዕ ኣለካ ብጎይታ ፅንዓት ሓይሉን ሽዑ ብዛዕባ ጎይታ ብትብዓት ክትምስክር ኢኻ ብትብዓት ክትምስክር ኢኻ ኣምላኽ ድማ ፍሉይ ብኣኻ ሓሊፉ ክጥቀም እዩ ትብዓት ስለዚ ግን እንታይ ኣብ ነዊሕ ከረን ግን ደይብ ኢሉ ሪኦም ብርካ ትሕዋት ኣተበስር ሻሎም ድማ ድምፅኻ ዓው ኣብል ኢሉ ወ ብዘይ ፍርሃት ኢሉ ብዘይ ፍርሃት እንታይ ግበሪ ዓው ኣቢልኪ እኖ ኣምላኽ ይመፅእ ኣሉ ኢል ክተዛረብ ስለዚ ንሕና ግን እንታይ የድለየና ተልኩም መንቃዕ ግን የድለየና ምስ ጎይታ ግን ምጥባዕ የድለየና ምስ ጎይታ ግን ምፅናዕ የድለየና ወንጌል ንቕሒኻ ኣትምስክሩ ኣምላኽ ዝተመስገን እዮም ጎይታ ግን ብዓይን ብኣኹምን ክዓይ ብድሕሪ እንታይ ኢሉ እንሆ እግዚኣብሔር ኣምላኽ ብሓይሊ ይመፅእ ብቕልፅሙ ድማ ይገዝእ እንሆ ዓስቡ ምስ ኣሎ ካስኡ ከዓ ቅድሚ ይኸይድሉ ስለዚ ኣነ ንስኻትኩምን ኣምላኽ ዝተመስገን ይኹን ሞትን ትንሳኤን የሱስ ክርስቶስ ክነበስር ክንቅኒ ኢና ክንቅፅል ኢና ድማ ክሳዕ ምፅኣት ጎይታ የሱስ ክርስቶስ ወንጌል ክትምስክር ኢና ሃለሉያ ኣምላኽ ዝተመስገን ይኹን ስለዚ ኮ እዩ ኣብ ወንጌል ማቴዎስ ኣብ ሰማይን ኣብ ምድርን ሙሉእ ምልክን ስልጣን ተዋሂቡኒ ኣሎ ኢሉ ኪዱ ኢሉ ሽዑ ግና ኩሎም ኣሕዛብ ብስም ኣቦን ወልድን መንፈስ ቅዱስ እናጥመቕኩም ዝኣዘዝኩም ኩሉ ክዕልዉ ድማ እናምሃርኩም ደቂ መዛሙርቲ ይግበርዎም ኣነ ድማ ክሳዕ መወዳእቲ ዓለም ኩሉ መዓልቲ ምስኻትኩም እዩ ግን እንታይ ግበሩ ኪዱ ኪዱ ወፂኻ እዩ ዝምስከር ወንጌል ወፂኻ እዩ ዝምስከር ብሩካት ኣሕዋተይ ምፅላይ ፅቡቕ እዩ ምውፃም ፅቡቕ እዩ ግን ክትወፅእ ኣለካ ንደገ ክትወፅእ ኣለካ ብዙሓት እዮም ዝመፁ ዘለዎ ዝከባቢ ወፂኻ የሱስ ክርስቶስ መድሓኒ ኢልካ ብዙሓት እዮም ነቲ ድምፂ ዝደልዩዎ ኦም ብርካ ተዋሃተይ ውፅእ ተልና ኩሉ ኮ እዩ ዝሞተ ኩሉ ኮ እዩ ብጨልማ ዘሎ መወፂኻ ምስካር ጣዕሚ ስፓኒሽ ኣለው እንግሊሽ ኣለው ኩሉ ዓለም እዩ ዘሎ ኩሉ ምዉት እዩ ወንጌል ንኩሉ እዩ ክሳዕ መወዳእቲ ዓለም ግን እንታይ ኢሉ ኩሉ መዓልቲ ምሳኻትኩም ኢልና ጎይታ ግን ምሳና እዩ ጎይታ ምሳና እዩ ምሳና ኮይኑ ጎይታ ዝዓይ ምሳና ኮይኑ ዝምስክር ጎይታ እዩ ምሳና ኮይኑ ዝፍውስ ጎይታ እዩ ምሳና ኮይኑ ዝፈትሕ ጎይታ የሱስ ክርስቶስ እዩ ኣምላኽ ዝተመስገን ኣናሕና ግን ክንከይድ ግን ኣለና ሪኹም ምኻድ ዝበሃል ግን ኣሎ ምኻት ዝበሃሉ ብፀሙ ፀወት ውዒልካ ብፀሎት ውዒልካ መሰስ ሽልካ ኣለ ምንጥል ኣብልካ ትመፅእ ኣለካ ኣምላኽ ምክንያቱ ኣምላኽ ይኽእል እዩ ይትረሩ ኣይትረሩ እግዚኣብሔር ዘይክእሎ ነገር የለን ቃል ኣምላኽ ዘይርትዖ የለን ኣምላኽ ዝተመስገን ይኹን ስም እግዚኣብሔር ይባረኽ ሃለሉያ እግዚኣብሔር ይመስገን ኣብ ናሆም ሓደ ድማ እንታይ ኢሉ ኣብ ናሆም ሓደ 15 እንሆ ኣእጋር እቶም ብስራት ዘበስሮ ሰላም ከዓ ዘውሪ ኣብ ኣኽራን ኣለዋ ኢሉ ግን እንታይ ዘበስራ እንሆ ኣእጋር እቶም ሰላም ዘበስሩ ሰናይ ዘበስሩ ብዛዕባ ጎይታ ናይ የሱስ ክርስቶስ ዘበስረ ኣእጋር
وبصين زبسا امتي يالوا اب اخران الله كل جزي بزعبه غيت يا سكسس كنا بسر كبانا بدهن انتايلو نو اگر ات بسرات زبسر سلام كا زوري اب اخران الله دقيم سئت حزم اما اكل كايك حلفني بتراس كا صنيتي امو ويهودا بعلت كاب عليلو ما بس احد ما فصم كن انت اكبر اگر اتم بسرات زبسر سناي زوري بزح وري زلو انا نسخاتكم بزعبا غويتا خلوري كابز وري نايزي ما عليا زي بلو غواف وصينا بزعبا غويتا خنوري يا تصبعينا برك انتم صبات حنا اندا اندا كم نهبي اندا عم بابا خنو علم بر كم هماما اندا غواف كنو علي تصوعن برك كن انا حنا نوري وري بركات زلو وري سلام زلو وري يوم بركات وادي السبات زتلل زعبا غويتا يسكسس كتزارب كل حسب سبي تقلل وزعو جنكتي تتحيز اللسب سلمي توئي ذو اللسب يعنتم كنا بره أنا نسخات كنا تسعينها كن كنو سأن كن فلنا لنا كن برغاتو هذي أم نقصب حاتي قنو أم لوكوس دماس كن كيدنا هللويا أم ماريكوس مر ماريكوس عصر شجيسي نساتم دماؤس يم أب كل سبقينو قويتا هم ساتتم قبر نقال دما بس تأمراتي تأمرات تأمرات يسن على بره ماريكوس كان جيدنا ماريكوس اسس جمعياتو بسبت عمله زصنع غويتا انا نسخاتو من تحن قبرك بانا كنوص كان كيد قبانا زموته نغير هياو زغبر غويتا زموته نغير ايكونن زمشمشه نغير هياو ونغبريو زموته نغير كتحزت غلا خمسي زمشمشه كن ايتحاسي يخو زمشمشه كن هياو زغبر مني غويتا يسس استعطو زغفت مني غويتا يسس غويتا يسس غير حوادي كم مش كنت مسحنا سبجي قالو اكزابيري قالو بالضبط امرات نقال زصنعكن ويتا اباينا باهم كوني كن زصنع بلم دما ايلو بلم دما كل عالم كليلو بزول فتره كانت اقبلو وانجيل سبخو موتن تنسي انس كوس سبخو موتن تنسي انس كوس كسبخ كلا يبرخسر كن انت ايلو بزول عالم كنا كيدو اب امريكا مصو اب ايوروبا كيدو نبي إيش أخيلو؟ نبي أفريقيا أخيلو؟ نبي زل العالم كيلو؟ كم مبرق كسع مراب؟ كم سمين كسع دب كيلو؟ كن نبي زل العالم تكبرو؟ وانجيل سبقو؟ وانجيل نخلي؟ زعمنا نستطيع أمكانيلو؟ كنعني؟ زي أمر لقنا كونني؟ نتم زعم لقنا؟ زت أمرات سخس عمين بايلو؟ سمي أجانن تهوش أميلو؟ حدش لسانك زاربو؟ أتمان كحزو؟ سقتلكو أنت ستي أكو أتلميلو؟ أدم أحمد كمبرو؟ ساتم ما كحويم؟ ويتنازل مستزاربه نبسمه على قيلو ابي يمان املخ دمات قمته اتم دق مزامرت وصيام يسبكون وليلو غويتا مساته تم غبر نقال دمانتا غبر بسبت امات يصنعنا بره يوم برغات عادي انا نسغاتكم كنوص خلنا غويتا بسبت امرات نقال زصنع جنزم نتم زعملو بسمي يا غان توصيام بسم كوصيام بعد سستاند مخزاربيم اتمان كحزيم زقتلكو انت ستايد مان تاغورمني اغود امني ادو ما حمرات كمبريم سمن ماك حاويوم كويتا يسكس زم ستاربنا بسمع عرق ابي يمان امن خدمات قمته تم دوق ما زامرت وصيام سكو نورو كويتا هم ساته تم غبر نبره نقال دمان تاغور نبره بسبت امرات يصنع نبره يوم برخات وادي انا نساتكم وصيام سبخلنا بسبت امرات يصنع كويتا سبات كدحن هولو سبات فتحو سبات فوزو كبر دم املاك وسطو انا نسخاتكم شامبو كوين غيتا انت غبرلنا يتقملنا سلازي انت كان غبرالنا كن كاي غنالنا دي حنكا كوف تولي كون كريستنا دي حنكا سبات كدا حنا حصار كل عالم املاك استمسكن يكون كل عالم ميت غيتا يسكسس امسكل كل عالم ميت سلازي انا نسخاتكم وانجيل منجس املاك اتي اوراز هنا عيو تحمبرت زغون عيو كن عيق بانا دحنا كوفلنا كوف كنبل عيت صوعنا سلازي بسبت امرا زصنا ويتا سكسس ناملخ سبحات يخنو سلازي كو اي مالت يسوس بعلنا زيتيلو املخ منفس قدسن بحايل سلازي قبايلو املخ مس سلازي خونه نازوري صبو كم زغبريلو النازوري سناي كم زغبري النازوري زغرم نغر كم زغبري نتم شيطان سعرمون كم زحوي نسخاتكم تفلتكم يوم برخات حاتي النازوري
سنائي زغبر غوتي يسوس لو منو لي تلوط غين انتايلو مالت يسوس بعنادت املاح بمنفس قدسن بحالين يقبيو املاح دم امسوس لزغني نازوري صبو يزغبر غوتي يسوس نازوري صبو غيرو لو مدم اباينا باهم كوني صبو زغبر يوم برهات فاتي اباينا باهم تهدري عين اخاتكم توايبو نازوري اغن صبو زغبر هللويا اسم اغزابير بارخ نازوري مرحان سبا طعمي بهذا بلحان سبك دعيو اب سمعين تايلو ابي حقوس صلو ابي حقوس صلو ابي قللتالو نازوري اغان تست اسورو فتح نازوري وانجل منجست املخ سبخه نازوري استچنقوم صومن راواز غبره غويتا يسلمون علي دخل هللويا اسم اغزابير بارخ هللويا سم نعملك صحه تكون اغزابير استمسكن يكون اب حزقيل كنكيدنا اب حزقيل كنكيدنا اب حزقيل معرف كلت خمزيو معرف كلت علوتي امو الو علوتي امو انت سمع امها انت ابي امها قالي سنغرم دا علوت بيتي امو انت سمع امها انت ابي امها انت غرم قالي سي تزرب دا قالي سنغرم دا ايلو املاح استمسكن يون كبر بعته انت ايلو علوتي امو انت سمع امها انت ابي امها قالي سي نغرم دا ايلو قاليسي ابسترم دا ملخت كاس انويح خان فحدا ايو قال املح كبكل تزعف سيف يبلح يقوم بلخات حواتي انا نساعدكم قال املح كنزرب كنا كبكل تزعف سيف يبلح قال املح دما حوي قال املح دما مودشاي قال املح دما كريستال يقوم بلخات حواتي انا قال سلازيكو قال املح نغلياتهم كموت ناموت نغلياتهم ما كفيوت ناموت كن قال املح قالي كن تزاربدا موتين تنسيان كن تزانن ساعتكم موتين تنسيان غوت يسوس كن زايما تصبين املح استمسكن يكون نبزم غصم زتر ري لشو لبم زحرنا دقي صدك الله يقولو نسخاد ما اغزابير املح كم زي بلالو بلوم كن انت عايز غوريم غصم زتر ري لبوم دما زحرني جن تزاربوم دا ايو سقسي ايتولدا ولاكم انت كون تكبر قاليش تزارب دا اسخا بقاليسي اي تحفر دا ايو غزابيا نساتم علاويت بيت يمو انت سمع امو انت ابي يمو اما اكلم نبي كم زنبره كفلت يميو اتاود سب يجو نوم ايتفرايوم نقالاتم كانت ايتغورو ايتفرايو نوم ايتفرايوم نقالاتم نم انت ايتغورو ايت فرايو قالاتهم يا فرحه لعلي لعلي ناتهم قال يقال املح قال املح يا لعلي ناتهم يقال املح مسائل قال املح اتودسب نعوم ايت فرايو قالاتهم كايت فرايو منم اكو ام سمعن يشغون انت هونكا اما اكل عنقر بيتات تقميتك كنسخاسي علاويت بدي ام نقالاتهم ايت فرايو غصمون ايسمدك علوتي امو انت سمع امو انت ابي امخا قاليش نغورم دا يوم برحت واتي امعن شخن زواغاي يبالا يواغا انقربتاتك مرزماتي جن ولا كو خمد تخوي نميلو قاليسي نقاليسي سغط يتوليو قاليسي تساربدا ولا كو اشجر تنتخونو ولا كو اتنتن تغبر كصيم يا فرحا خايلو قالاتون ياسمدك قالاتون غرور خوليو جن سانتا يغبريها لبخ حلو قالي كنت اكبر بتب اتزربم قالي شي يقبلوا اي يقبلوا اسمع ايم دا اغزابير يخيل لازمكم اليوم امسل اغزابير وانت اكبر مسجدك يخيل ولوكا ان قبيت مرزام تخونت شخون زواغا انت خونه قال املاكن كنزارب غبانا يوم برحت واري موتن تنسي انس كلسس كنزارب غبانا املاخ استمسكن يكون
نسخا جنا أتاود سبلو زبلة كذا الله سمعلو كم تاع على ويت بيت على وعيتكم أفكا غفتيلو إذا زبلة كذا الله دم بالعيو مش بالعخيو مش استنتن كايو مش السلسل كأن ما تقدر حيل تعطي كوزها نقرم نسخا جنا كم تاع على ويت تايتون على وعيتكم كم زي تقبل كايتون كم زي تقبل كايكون زخبرنا نقدر حزة كيكبر أمبره عطوات أتا بروخ حيواي أمون باريا نبحاقو سقوي تخا أتخون بار تبوحيدة تستعملي بوزحشين أنا نسخاتهم من قويتا بحيدة كت أمون قبانا أملاق ستمسكني هون سمك زابير بارخ قالي شعون قررم بسرات وينجل أبسرم نزوم أبتسل ما زلو أبرهان زي كون مالاتي أحزاب قالي نقررم أبتسل ما تيمدلو أحزاب نزم أبصل ما زلوا أبصل ما زما لسوا قالي ستزاربهم دايلو نزم أمرجم زلوا أمرجم دم زما لسون تاكبرهم قال حقين قرهم أبصل ما تيم زلوا أبصل ما دم زما لسوا أنا نسخاتكم تنقرني كابوه نوصل نقينا كذابير خيلو أمرجم زلوا أمرجم دم زما لسوا كابو ويتاجن كوصل نقينا أنا نسخاتكم جن قال أملاخ كنسارب كبانا قال أملاخ بجزئين بزي جزئين كنسارب كبانا نقول قال أملاخ تراك ملي تراك يزلنا تراك أدي وصل كتراك أدي أملاخ بقية دحين تحب الله حس كان ترى أب ترى في كلاية كونكا نعزم ببو قبل بوم حدر ما لي أتخدين كهات كيد كلها يسوس من قد نحك انزبل نتلي استفالي عاد أوش تم حدر أملاخ بقول إذاعي زم عدل ما من باب تعميم صوته لازم من باب كاب صوته إحنا عدل ما منطق أمر لنا كله أملاك الصفحات يكونه أملاك التمسكين يكون سلزوكو إن سخاتهم قال حق أنا متحنكم ونجل مستمعهم بقوم مسأمكم بناية تسفى من فسكو استحاتهم كم يلون إحنا حجي قال حق أنا متحن ونجل أبانا سلزلو نحنا إنا هنو كرم سلنا أملاك الصفحات يكونه يتزمع دين أملاك إلو بارك هذا أبتدت صباح زمع لنا أملاخ سمي بارخ قال أملاخ كنت زارب كلنا قال أملاخ لما انتهي قولوا موش لكم يوقعهم توقعوا زبال له قال أملاخ له لبهم سي يوقعهم قال أملاخ لبنا يند النار ينبرن دمائلهم سيزي قال أملاخ يوقع أب قبرها ولات كلت ساسا شعاتا دايلو شعو ازم السمعيلو قبرها ولات كلت ساسا شعاتا من حوالات كلته ساسان شعاتا شعو ازم السمعو لبهم توق امويلو لبهم توق يديهم قال املاخ زعبا مدحام زعبا قويتين سكسوس مسكر مسمعو لبهم توق يديهم شعو انتهي لهم ني بيتروس انتهم كالوت حوالاتن اتم احواتنا انتهي نكبر انتهي نكبر ليهم استوق اسب قال املاخ كفتا بلي لبهم ترى اهيب كايو دق مسبله انتهي نكبر يزخو اتتسفان اخاتكم ندقهم لاتهم ابرحق زلو كسابير املاخ نتصو عمي استوها بلو سلزن تاكبرو تنسعو حرقة حتى أدما بسمية سكسة ستنبقو هياب منفس قدسو مكتو قبل يوم يوم برغاتو علي قال أملاك نزارب كلنا لبو تغفي تزف لبو إزوك أريد ناي مدحان ونجل آتي ولو قلن من يخزارب زلو أنا نسخات بدوحري انتايلو كابزق إنان ولو دزي دحانو النابلو كابزوحك آل مسكر لمنو كابزق إنان ولو دز دحان نابلو بزوحك آل مسكر لمن ما عاد ومن يلو وتمشي عذر وباه الوم تقبلو تطمقو بتا ما عاد تيا اساس ثلاثه شح نفسات نفتا محبر توسخ ويتا ثلاثه شح كونن 10 شح قلي اذا انا نسخاتكم نقولقول املح يخلو ثلاثه شح نفسات نفتا محبر توسخ تم باه الوم نتقال تقبلو تطميو اساس ثلاثه شح نفسات دما نفتا محبر توسخن سلازي قال املاح انت ايزغبر يوقوم يرطعم مالتي يرطعو قال املاح نسخات زارب كل غازي لبوم رطعو نسخات زارب كل غازي لبوم رطعو سلازي قال املاح انت غنغبر انا نسخاتكم زارب قال حقي مسنا يطقم يتزلو نحنا نا ارقي ونجيل نات بهالزات اشمو نا عربتي انا نحنا يوم برغات عادي ساتم صالئم زلو انا نسخاتكم غن عربتي انا سلازي بغزي بزي غزي قال املاح نسخات نعم نحسب حاتهن
አብ ግብር ሐዋርያት ከንከይድና ተማሉ ወንድበል የምጻይሩ ታሽ አብ ግብር ሐዋርያት 18 ጳውሎስ ፈሪህነሉ ወይታን ጳውሎስ ሰቃይት በሊልዎ አነ ምሰቃየሞ ኩፉ ግብረ ከዘቀርብሲ የልቦን አይትፍራይዎ ፈሪህነሉ አብ ግብር ሐዋርያት 18 አይትፍራይዎ ይዝሉ ዝሉ ሐደ ሐደ ግዜ ክትፈርሕ ትቀለኻ ተዘይ ነቀሕኻ ውሽጥኻ ተዘይ ነቀሑ ተሓፍር ወይ ድማ ትፈርሕ ውሽጥኻ ተነቀሐ ግን ትባዕ ስለዚ ኮዩ ኣብ ክረን ክንዲብ ዘለና ኣብ ክረን ሓዲርካ ኢኻ ንታሓተ ክትወር ዘለካ ሰባት ክትምጥል ዘለካ ጎይታ ናይ ኢየሱስ ለይቲ ለይቲ ኣብ ክረን ደብረ ዘይቲ ሓድር ነይሩ መዓልቲ መዓልቲ ድማ ናብ ቤት መቅደስ ይመፅ ነበረ እዩ እቲ ሰብ ድማ ብዘሎ ኣንግ ይመፅ ነይሩ ግን ጎይታ ብዒ ዝሓድር ዘሎ ኣብ ክረን ዝብላዕ ሒዚ እዩ ዝመፅ ዘሎ ሕጂ ክትወርድ ከለካ ዝብላዕ ሒዝካ ክትወርድ ኣለካ ትብዓት ኣለካ ክብርን ኣምላኹን ስለዚ እንታይ ኢልዎ ጎይታን ጳውሎስ ስቃይ ትበል ኢልዎ ኣነ ምሳኻይ እሞ ክፉቅ ገብረካ ዝቐርብ የልቦን ኣይትፍራ ኢሉ ካብ 8 እንታይ ኢሉ 18 ክሪስባስ እቲ መራሒ ቤት ፀሎት ድማ ምስ ኩላ ስድራ ቤቱ ብጎይታ ኣመን ኢሉ መራሒ ቤት ፀሎት እዩ ብጎይታ ግን ኣሚኑ እዞም ብሩኻት እዮም መራሕቲ ቤት ፀሎት እውን ብጎይታ ከኣምኑ እዮም እግዚኣብሔር ዝሰኣኑ ነገር የለን እዚ ግን መን እዩ ርኢ ሞ ክሪስፓስ እቲ መራሒ ቤት ፀሎት ኮዩ ድማ ምስ ኩሎም ስድራ ቤቱ ብጎይታ ኣመነ ካብ ሰብ ቆረንጠስ እውን ብዙሓት ሰሚዖም ኣመኑን ተጠምቁን ኢሉ ጎይታ ከዓ ለይቲ ብራእይ ጳውሎስ ኢልዎ ተረኣዩ እሞ ኣብዛ ከተማ እዚኣ ብዙሓት ህዝቢ ስለ ዘለኒ ተዛረብ ዳኣ እምበር ስቃይ ትበል ኢልዎ ኣነ ምሳኻይ እሞ ክፉቅ ክገብረካ ዝኽእል የልቦን ኣይትፍራህ በሎ ኣብኣ ቓል ኣምላኽ እናምሃረ ዓመትን 6 ወርሕን ኣብ ማእከሎም ተቐመጠ ግን ጎይታ እንታይ ኢልዎ ስቃይ ትብል እዩ ኣይትፍራሕ ተዛርብ ዳ ብዙሓት ሰባት ዝሕ ብሩኻት ኣሕዋተይ ብዙሓት ሰባት እዮም ኣብ ጭንቀት ዘለዉ ብዙሓት ሰባት እዮም ኣብ ችግር ዘለዉ ብዘይ ምዝራብና ብዙሓት ሰባት እዮም ሽግር ጠፉ ዘለዉ ኣነ ንስኻትኩም ግን ክንዛረብ ይግባኣል ኣብዛ ከተማ ኣኩላንዲ ብዙሓት ዝድሕኑ ኣለዎ እግዚኣብሔር ኣብ ከተማ ሰንተረዛ ብዙሓት ሰባት ኣለዎ ወላ መርሓ ቤት ፀሎት እንታ ኮይኑ ምስ ስድራ ቤቱ ኣሚኑ ካብ ሰብ ቆረንጠስ እውን ብዙሓት ሰባት ድሕኑ ስለዚ ብዙሓት ሰባት እዮም ንኣምላኽ ድልይዎ ዘሎ ኣነ ንስኻትኩም ግን ብርሃን ቃሉ ክንምስክር ግበኣና ክንፈራሕ ይግበኣና ሓይሊ ክንዕጠቕ ግበኣና ክልተ ክልተ ኮይንና ክንውፅእ ግበኣና ብኣይን ብኣኹምን ኣምላኽ ከዓይ ኣምላኽ ኣብዛ ከተማ ኦኩላንዲ ብዙሓት ሒደት ዘይኮኑ ሰባት ኣለዎ ኣነ ንስኻትኩም ግና ክንዛረብ ኣለውና ክንፈራሕ ይግበኣና እቲ ኩሉ ዝኽእል ምሳና እዩ እቲ ኩሉ ዝኽእል ምሳና እዩ እቲ ኩሉ ዝኽእል ኣምላኽ ድማ ማእከልና እዩ ዝተዓፀወ ምኽፋስ ዝኽእል ሞይቱ እናበሉ ህያው ዝገብር ሞይቱ ኮዮም ዝብሉ ዘለዉ ህያው ዝገብር ኣምላኽ እንታይ እዩ ምሳና እዩ ግን እንታይ ክንገብር ግበኣና ክንዛረብ ግበኣና ኣምላኽ ዝተመስገን ይኹን እቲ ዝምዕደና ኣምላኸይ ይባርኮ ኢሉ ንኩሉ ዓሌት ወንጌል ጥዑም ብስራት ከነበስር ይግባኣና እዩ ንኩሉ ዓሌት ሂወት ምስ ተረፉ ዝህብ ብስራት ጸልማትካ ቐንጢጡ ብርሃን ዝህብ ብስራት ኣምላኽ ዝተመስገን እዩ ካብ መርገም ናብ በረኸት ዘእቱ ብስራት እዩ ካብ ናይ ዘለዓለም ጥፍኣት ናብ ናይ ዘለዓለም ሂወት ናብ ናይ ዘለዓለም ዕረፍቲ እዩ ዘእቱ ወንጌል ሪኢኹም ካብ ናይ ዘለዓለም ጥፍኣት ናብ ናይ ዘለዓለም ዕረፍቲ ኣበይ ነርና ንሕና ንፈልጥ ኢና መቸ ካበይ ጎይታ ኣውፅና ሪኢኹም ካበይ ናይ ዓዘቕቲ ይውፅና ሪኹም ብርኻት ካበይ ኢና መፅና ኣበይ መሃለኹ ተዘይተሓስበኒ ካበይ ይውፅና ጎይታ ሪኦም መንዚዑ ካበይ ከምዝውፃና ክንዝክር ግበኣና ካብ ረግረግ ፀብሪ ይውፅና ኣበይ መሃለና ኣምላኽ ግን ኣብ ቤቱ ሰሪትና ንምድሓን ክጥቀመልና ካህናት ክገብረና ሕርያት ህዝቢ ሕሪ ወለዶ ክገብረና ብኣና ክጥቀም ኣብ ቤቱ ኣለና ብግዜን ብዘይ ግዜእን ወንጌል ክነበስር ይግበኣና ቃል ኣምላኽ ቃል ሓቂ ክንዛረብ ይግበኣና እዩ እንተ ብብዙሕ እንተ ብሒደት እግዚኣብሔር ዝዙሕ ንሰባት ኣለዎ እቲ ንሰብ ዘይከኣሉ እግዚኣብሔር ግን ይከኣሉ እቲ ንሰብ ዝጨነቆ ንኣምላኽ ግን ኣይጨንቆን እዩ ወንጌል ቅድም ናይ ኣህዳዊ ከምኡ ንፅላውን ዝኣምን ዘበለ ንምድሓን ኩሉ እሞ ብወንጌል ኣሓፍን ኢል ጳውሎስ ሃለሉያ ስም እግዚኣብሔር ይባረኽ ስሙ ይባረኽ ኣብ ግብሪ ሃዋርያት
እንታይሉ ናአይ በመማን ካይሉ ናአይ በመማን ካ ሀድገት ሀጣት ርስት ምስቁድሳንን ይሉ ንመን በመማን ንጎይታ ኢየሱስ በመማን ለተአመስ ቀልስ ተሽንከረ ቡኡስ ሞር ኩፍቁር ወደይ ኢብኑ ዑስሙ ስተባለ በመማን ሀድገት ሀጣትን ርስት ምስቁድሳንን ካብጸልማ ድማና ምንታይ ናብርሃን ከመንግስቲ ሰይጣን ድማ ናብ አምላክ ክምለሱ አንተም ክትከፍተለም ለከካል ሆይስ ከን ከይድና ፍታሽ አብ ግብር ሐዋርያት አሳን ሽዱሽንስ ከን ከይድና አብ ግብር ሐዋርያት አሳን ሽዱሽን ካብ 10 ትርባተ ከምበብ እስከ ኩላትና ናም ምድሪ ምሶደቅና ከአብ ቋንቋ አብራይስቲ ሳውል ሳውል ከመይ ከተሰጎኒ ናብ አንፍ ብልሕን ተዳሐር ሐርካ ናአኻይ ይገደካ ኢሉ ዝዛረበኒ ድምፂ ሰማዕኩ ኢሉ ኣነ ድማ መኒኻ ጎይታይ በልክዎ ጎይታ ከኣበለኒ ኣነ እቲ ንስኻ እትሰጎ ዘለኻ የሱስ እየ ኢልዎ ግና ኸተስእ እሞ ብእግርኻ ደውበል ነቲ ዝርኤኻዮን ኢልዎ ነቲ ኣነ ድሕሪ ሕጂ ክገልፀልካ ዘለኒ ነገር ኣገልጋልን ምስክርን ክትከውን መዲበካ ኣለኹ ግና እንታይ ኢልዎ ግና ኸተስእኻ ብእግርኻ ደውበል እሞ ነቲ ዝርኤኻየን ኢልዎ ድሕሪ እዚ ድማ ክገልፀልካ ዘለኒ ነገር ኣገልጋልን ምስክርን ክትኮነኒ መዲበካ እየ ኢልዎ ስለዚ ድማ እየ ዝተጎለፅኩልካ ኢልዎ ስለዚ ድማ እየ ብፀዳል ብርሃን ዝተረኸብኩካ እንታይ ክትኮነኒ እየ ኣገልጋልን ምስክርን ክትኮነኒ እየ ካብ ረግረግ ፀልቢ ዘምፀኹካ ዝፀዋዕኹካ ስለዚ ነቲ ዝረእኻዮን ድሕሪ ሕጂ ድማ ክገልፀልካ ዘለኒ ነገር ግን ምስክር ክትኮነኒ ኢኻ ኣገልጋሊ ክትከውን ኢኻ ክተበስር ኢኻ ቃል ሓቂ ክትነግር ኢኻ ስለይ ሓሳር መከረ ክትፀግብ ኢኻ ኢልውን ጳውሎስ ካብ ህዝብኻን ካብቶም ናባታቶም ዝልእኽካ ኣህዛብን ከዓ ከናግፈካ ኢልዎ ኣነ ምሳኻ ኢልዎ ካብ ህዝብኻን ካብቶም ምስሰግደካ ዘለኹ ሰባት ድማ ኣነ ከናግፈካ እየ ኣነ ክጓስየካ እየ ኣነ ክርዳእካ እየ ብተሓልፎ ጎደና ምሳኻ ክሓልፍ እየ ኣጆኻ ጳውሎስ እዩ ኣጆኻ ጳውሎስ ጥራይ ነቲ ዝረእኸየን ድሕሪ ሕጂ ክገልፀልካ ዘለኒ ነገር ጥራይ ስለይ መስክር እምበር ኣለኹ ምሳኻ ኢልዎ ምሳና ዘሎ መን ይመስልኩም ጎይታ የሱስ ክርስቶስ ንኣይ ብምእማን ከዓ ኢሉ ሪኢኹም ጎይታ የሱስ ክርስቶስ ብምእማን ነዚ ብርኩ ኣምላኽ እዚ ብርኩ ዝኾነ ኣምላኽ ንኩሉ ሓጢኣትናን መከራናን ሽግርናን ዝወሰደ ኣምላኽ ንኣይ ብምእማን ከዓ ሕድገት ሓጢኣትን ርስቲ ምስ ቅዱሳን ክረኽቡ ኢሉ ካብ ፀልማት ናብ ብርሃን ካብ ደቕድቕ ፀልማት ናብ ዘገርም ብርሃን ካብ ስልጣን ሰይጣን እውን ናብ ኣምላኽ ክምለሱ ኣዒንቶም ክትከፍተሎም እልእከካ ኣለኹ ኣዒንቶም ዝኽፈቱ ኣሕዋተይ ኣዒንቶም ዕውራት እዮም ኣነ ንስኻትኩም ግን ኣዒንቶም ክንከፍት ይግባኣና ኣዒንቶም ክትከፍተሎም እንታይ ገብረካ ኣለኹ እልእከካ ኣለኹ ሳቶም ኣብ ፀልማት እዮም ዘለዉ ኣነ ንስኻትኩም ግን ብርሃን ኮይንና ክንግለፀዎ ቃል ኣምላኽ ክንነግሮም ከለና የሱስ ክርስቶስ ምዝረትዖም ናብ ብርሃን መፅሕዋት ኣዒንቶም ዓብሩ እዩ ዘሎ እንታይ ከም ዝርኢ ኣይፈልጡን እዮም ናበይ ከም ዝኸዱ ኣይፈልጡን እዮም እንታይ ከም ዝሰርሑ ኣይፈልጡን እዮም ኣነ ንስኻትኩም ግን ኣዒንቶም ክንከፍተሎም ከምዚ ጳውሎስ ዝብሎ ዘሎ ኣዒንቶም ክትከፍተሎም እልእከካ ኣለኹ ንዓይን ንዓኻትኩም ድማ ኣዒንቶም ክንከፍተ ኮይናልና ተለኢኽና ኣለና ፀልማቶም ቆንጠጥ ኮይኑ ንሕና ብንነግሮም ወንጌል ጎይታ ፀልማቶም ዝቕንጥጥ ኣምላኽ ዝተመስገን ይኹን ወንጉስ ኣግሪጳ ኢሉ ምእንቲ እዚ ንንስሓ ዝግባእ ግብሪ እናገበሩ ክንስሑን ናብ ኣምላኽ ክምለሱን ቅድም ኣብ ደማስቆ ኢሉ ኣብ ኢየሩሳሌምን ድሓር ከዓ ኣብ ኩላ ይሁዳ ንዝነብሩን ንህዛብ ብስራት ኣበስተርኩ እምበር እቲ ሰማያዊ ራእሲ ኣይኣበኽዎን ኢሉ ሪኹም ቅድም ኣብ ደማስቆ ኢሉ ድሓር ኣብ ኢየሩሳሌም ኣብ ኩሎም ይሁዳ ዝነብሩ ድኣ ብስራት ኣበስተርኩ እምበር ነቲ ሰማያዊ ራእሲ ኣይደርበኽዎን ሰማያዊ ረኣይ ኣሕዋተይ ኦም ብርሃት ኣሕዋተይ ጎይታ የሱስ ክርስቶስ ካብ ሰማይ ዝምፀ ሰማያዊ ረኣይ ኢና ሒዝና ዘለና ቅድም ኣብ ኦክላንዲ ድሓር ኣብ ሳንቶሮዛ ኣብ ሳን ሩፋኤል ሳክራሜንቶ ሳነዘይ ክሳዕ ላስ ቬጋስ ሪኢኹም ሰማያዊ ረኣይ ሒዝና ኢና ከድና ኣብነየን ንሕና እውን እዚ ድማ እንታይ ኢሉ ሰማያዊ ረእሲ ኣብኸውን ኢሉ ቅድም ኣብ ደማስቆ ኣብ ኢየሩሳሌም ከምኡውን ኣብ ኩሉ ይሕዳ ብስራት ኣበሰርኩን ኣህዛብ እምበር ወንጌል ሓቂ ነገርኩ እምበር እቲ ሰማያዊ ረአይ ኣይኣብኹን
ሰማያዊ ራእይ ብሩሃት ሕዋቴ ግንዛሬ ግባና ግና ኸይል ውሽዑ ብዛዕባ እዚ ከዓ ኣይሁድ ኣብ ቤት መቅደስ ሓዙን ኢሉ ክቆትሉን እውን ሃቆን ኢሉ ግና ኸ ንዓበይትን ንናእሽትን ኢሉ ክሳዕ እዛ መዓልቲ እዚኣ ደው ኢሉ ኢሉ እናመስከርኩ ካብ ኣምላኽ ድማ ረድኤት ተቐቢለ እምበር ብዘይ እቲ ሙሴን ነቢያትን ክኸውን ከም ዘለዎ ተዛርቦ ማለት ክርስቶስ ሓሳረ መከራ ከም ዝፀግብ ከም በኹሪ ትንስአ ምዉታት እውን ንህዝብን ኣህዛብን ብርሃን ከም ዘበስር ኢለ ሓንቲ እኳ ኣይተዛረብኩን ኢሉ ግን እንታይ ከም ዘበስር ኢሉ ብርሃን ከም ዘበስር ግን ንዓበይትን ንናእሽቱን ክሳዕ እዛ መዓልቲ እዚኣ ደው ኢለ እናመስከርኩ ኢሉ ካብ ኣምላኽ ግን እንታይ ተቐበልኩ ኢሉ ረድኤት ተቐቢለ ኢሉ ሪኦም ብርካ ተዋተይ እምበር ነቲ ሰማያዊ ራእይ እንታይ ገበርኩን ኢሉ ኣሓባ ኹን ኣነ ንስኻትኩም ድማ ሰማያዊ ራእይ ክንሓብኦ ይግባአና ሰማያዊ ራእይ ክንዛረብ ግባአና እቲ ኣውራ ነገር ኣፅኒዕና ክንሕዝ ግባአና ወንጌል ብግዜኡን ብዘይ ግዜኡን ክነበስር ግባአና ስለዚ ዓይነቶም ክትከፍተሎም ልእኸካለ ኩሉ ዓይነቶም ዓዊሩ እዩ ዘሎ ዓይነቶም ክኸፈትቲ ኮይኑ የሱስ ክርስቶስ ክኣትሎ ውሽጦም ኩሎ ድለዎም ካብ ላዕሊ ካብ ላዕሊ ተዚ ተወሊዱ መንግስቲ ኣምላኽ ይኣትም ከምዚ ብርሃን ምስ መፅእ ፀልማት ዝሃድም ጎይታ የሱስ ክርስቶስ ምስ ተቐበለ ሰብ እዩ ብርሃኑ ዝበረ ኦም ብርካ ተዋሃተ ኣነ ንስኻትኩምን ዓይነቶም ክንከፍት ቃል ኣምላኽ ክንዛረብ ክበኣልና ንኣምላኽ ስብሓት ይኹኖ ንኣምላኽ ኣቦ ጎይታ የሱስ ክርስቶስ ስብሓት ይኹኖ ኣምላኽ ዝተመስገን ይኹን መን ዓይነቶም ዝኸፍት ንስኺ ንስኻ ንሕና ኢና ንስኺ ኢኻ ዓይነቶም ትኸፍትሎ ንስኻ ኢኻ ዓይነቶም ትኸፍትሎ ንሕና ኢና ዓይነቶም ትኸፍትሎ ካሊእ ዝኸፍትሎም ይብሎም እቲ ሓቀኛ ዝኾነ ቃል ክትነግሮም ብርሃን ናይ ቃሉ ክተረድኦም ከተበስሮም ማለት እዩ ዓይነቶም ፀልሚቲ እዩ ዘሎ ስለዚ ዓይነቶም ክኸፍተሎም ካብቲ ኣትዮሞ ዘለዉ ዓዘቕቲ ከውፅኦም ዝኽእል ጎይታ የሱስ ኣባና ኮይኑ ይኽእል እዩ ጎይታ የሱስ ክርስቶስ ኢኹም ኣባና ኮይኑ ይኽእል እዩ እቲ እናዘረ ፅቡኦ ዝገበረ ሎሙናሎ ጎይታ የሱስ ክርስቶስ እንታይ ገበርን ኣይደኸመን ኣባኺ ኣይደኸመን ኣባኻ ድማ ኣይደኸመን ኣባና ኣይደኸመን ኣምላኽ ዝተመስገን ይኹን ክብርና ኣምላኽ ውን ኣብ ግብሪ ሃዋርያት ናብ ምውድእ ይገፀ ንኣምላኽ ስብሓት ይኹኑ እቲ ዝምዕደኒ ኣምላኸይ እባርኾ ኢሉ ኣብ ግብሪ ሃዋርያት 16 ድማ ናብ ገዳም ኣውፅኡ ጎይተተይ ምእንቲ ክድሕንሲ ኢሉ እንታይ ክገብር ይግባአኒ ኢልዎ እቲ ምንድቕዳቅ ምስ ኮነቲ ቤት ማእሰርቲ እቲ ሓላዊ እስራት እንታይ ኢልዎም ጳውሎስን ስላስን ጎይተተይ ኢልዎም ምእንቲ ክድሕንሲ እንታይ ክገብር ይግባአኒ ብጎይታ ናይ የሱስ ክርስቶስ እመን ሞ እስኻን ቤትካን ክድሕን ኢኻ እስኻን ቤትካን ሰላም ክኾነልካ እዩ እስኻን ቤትካን ሓጎስ ክኾነልካ እዩ ግን ብመን እመን ብጎይታ የሱስ ክርስቶስ በቲ ብሩኽ ዝኾነ ኣምላኽ እመን ሰላም ዝህብ ብጀካ ጎይታ የሱስ ክርስቶስ ካልእ የለ ሰላም ኣብያ ዘላ ግን እንታይ ገረሞ ብድሕሪ እዩ ቃል ኣምላኽ ነገርሞ ብጎይታ የሱስ ክርስቶስ እመን ንስኻን ቤትካን ክድሕኒ ከም ዝብለዎ ግን ሽዑ ቃል ኣምላኽ ነገርዎ ነቲ ቃል ኣምላኽ ምስ ተቐብሎ እሱም ቤቱ እንዳሓነ ሞ ተጠምቀ ኢሉ እስከፈነንብቦ ኢና ካብ 30 ክሳብ 34 ናብ ግዳም ኣውፅኡ ከዓ ጎይተተይ ኢልዎም ምእንቲ ክድሕንሲ እንታይ ክገብር ይግባአኒ ብሎም ንሳቶም ከዓ ብጎይታ ናይ የሱስ ክርስቶስ እመን ሞ እስኻን ቤትካን ክድሕን ኢኻ ኢሎም ኣምላኽ ዝተመስገን ይኹን በዚ ብሩኽ ዝኾነ ኣምላኽ ግን እመን ካልእ ኣየድልየካን እዩ እቲ ናይ ኣድልየካን እዩ ብጎይታ ጥራይ እመን ንኡን ኣብ ቤትን ዘለውን ይልሽዑ ኩላቶም ከዓ ቃል እግዚኣብሄር ነገርዎም እዚኣታ ምስጢር ቃል ሓቂ ነገሮሞ ሰብ ቃል ሓቂ ምስ ነገርካዮ እንተደኣ ልቡ ኸፊቱ ጎይታ የሱስ ክርስቶስ ኣትዎ ይቕበል ድሕሪኡ ውዕለት መስቀል ኣረድእዎ ማለት እዩ ብስትራት ወንጌል ኣበሲሮሞ በታ ሰዓት እቲኣ ብለይቲ ወሲዱ ኣቑሰሎም ሓፅቦም ሽዑ ንሱ ምስ ኩሎም ስድራ ቤቱ ተጠምቀ ናብ ቤቱ ኣደይቡ ድማ መኣዲ ይቐረበሎም ብኣምላኽ ስለ ዝኣምነ እውን ምስ ኩላቶም ስድራ ቤቱ ተሓጐሰ ባ ኢልዎ ሪኢኹም ባ ኢልዎ ደስ ኢልዎ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ንኣምላኽ ስብሓት ይኹኖ ስለዚ እቲ ናኣዞረ ፅቡቅ ዝገበረ ጎይታ የሱስ ክርስቶስ ምሳይን ምሳኹምና ኣሎ ስለዚ ብግዜኡን ብዘይ ግዜኡን እንታይ ክንገብር ግባአና እዩ ኣምላኽ ዝሃበና ምክሊት ክነሸርፍ ግባአና ሓሙሽተ ድና ተዋሂብና
አሰርተነቱ ሀይብና አርባተነቱ ሀይብና ጽባህ መጽጎ ይተጻባ ጽባናይ አነ ንስሐትኩምን ከነሽር ሆይ ይባና ስለዚህ ታቀን ያስተይ ወንጌል አዚጡ አምስራ ጎይታ ከአ ሐራይ አትሐያዋይ ኡምን ባሪያ ቢሂደት ተአሚን ከአኸሞ ኢሉ አብዙህክ ሸመከ ናብ ሐውስ ጎይታ ከአቶ ናብ አርፍቲ ጎይታ ከአቶ ኩለና ይጽሐንኩ ግን እንታይ ኢሉ ጎይታ ከአ አትሐያዋይ ኢሉ ወንቀድም ሐራይ አትሐያዋይ ኡምን ባሪያ ቢሂደት ተአሚን ከአኸሞ ብዙህክ ሸመከ ናብ ሐውስ ጎይታ ከአቶ ኢሉ ናብ አርፍቲ ጎይታ ከአቶ ስለዚህ ጎይታ ከምዘብለና እተ አምላክ ሳህበና ተአሚና ወንጌል ከነብስር ከነአጣቅባና ተአውራ እዮ አምላክ ዝሆነ ከነአይግባና አምላክ ስተመስገን ይሁን ግጽልየ አምላክ ስብሐት ይሁን በዝሎም ማዓ